بله بینرمه هجان هاجی ام لگل یاد ایهانن کو مدرس پک دosya خدا جی داود دیار کردن بله بینرمه یاد ایهان جی جوان دایکن کو جدمار برتی هاتیه کردن چکن رشل خو کرنا بینرمه ام به هفره نرینا یاد درباره قمپلوان دولتی ال سر بر عبدالله هوجلان ده ناز بکن یاد دست پکیش بو دنباش سرچاواس لافوریس سپاس یادش خونها ام دوان روجات دجیان دکن کو سالواگرا قمپلوان دولتی یا کل سر بر عبدالله هوجلان مشاندن شخو هرکس جد زانه یکو جنج کلاتی آزاد کرد بر عبدالله هوجلان بو یکو دستی وی درزگار کرنا رجاوای کردستان و بتایبتی تکبرنا داعش ده دی سر بر عبدالله هوجلان بو لنها میزد کن ترجیده که پرگران دی سریتی مشاندن دست پکی هونج بو وی ترجیده چید بیش سريدش خو ام في مهارش و كومبلو نافنا توي شرمزار دكن و ام بيجن شخوا داوي الكومبلو نهاتي كومبلو بردوامه اف تجدید کرنا سر بر آپوژی بردوامی کمپلو لی ام دبیجن کمپلوژی والا درکت به سرهلدانان گلین روجهلاتانا بین بسرهلدانان تایبت گلی کرد شخوا ام بیجن تجدیدا گوهری گران لسر ریبر آپو هاتا مشاندن دست و آنی زمان جی دست بکا شورش روجاوا دا توجيهات ريبر آبو وقتی اجبوی شورشی هاتن به حمو پیک هاتی خوا براتیا گلا پروژیانا توا ديمقراطيك ایدی زورا سیستمین دستلات دار هات دولتا ترکی گوت خواست جارك دي امبراطوریا خویا عثماني نوبكي جارك دي هرمكي هاي دزدين سر جارك دي بكي خريطة خدا لی براستی جی او پروژه واجی او فکری وای گو سرد ماشین جی و پروژه خوی گودانی جی بسر نکتن اجبرلو جی 2011 حتی و 2023 هاو قاسی تجدید سر برتی گرام بوا نه محامیه وینا نه مالباتا وینا نه کسی گو جمافه گرتیای امبیجن هایتی گو دیچن روشاوانا تندرسیاوانا بشوپینن ابجی براستی جی هاتا قد کرن حتی امبیجن بری چند مهاجی هایتا سپیتی چو لی بدنگیا وینا یعنی گومان جماره چه کرن چمانی بدنگی هیا چمانی روشاری برتی جماره زلال نکر یعنی جمافه هایتا سپیتی گوهری و روشا گرتیا بشوپینه وريجي بدي رايا قشتي يعني بدي جواكي بتايبت وكي قرتين وكري بر آب هو هوالين وين زندان دا راستي جي او جي بيدنگي بو لان بلاز باش زانبن چقاسي جي او تجريتي گرام بكن چقاسي جي بردوامية قومپلوجي چقاسي خونو بكي لی براستی جی گلکی گوهاتی پرورده کرن گلکی خوناس کری ام بیجن گراوا امرالی بو اکادمیکی ایدلوجی جبوی گلی هرمی جبوی گلی روشلاتا ناوین جبوی همو پیک هاتی بندست راستا ام بیجن ام وکی گلی کرد مدگو ام یه بندستن جبر همو انسانی گوهی ده هرما دا ده دولتا دا ده ولات خدا براستی جی پشتی گوما خوناس کر وکی گل بفکر و فلسفه آزاد بتایبت وکی جنا کرد ما خوناس کر ایدی مزانی بو شوپاندنا مل سر جواکا چه بو لسر هرما چه بو لسر ولاتا چه بو بلکی تا آنی زمان جی راستی تنی وکی جنا مالباته بو یا خوی کرنا زاروکا بو لی براستی بفکر و فلسفه ری بر آپو به هاتنا تفگرا آزادی را به آوا کرنا تفگرا آزادی را ایدی ام بیجن تشورشا جی ت دولتا جیولو جن دست پیکی دبخوره نکر بو هوال ام بیجن یاگو مؤسسین پارتیا کارکر کردستان هوال ساکینا جانسیز براستی جی شخو ام شاگرتی وانا و روزانه جی لسر کداوا لسر برخودانی آوایت زندانا دا لسر خوین آوایا زلال و طاهر ام سوزی خونو دکن یا گو بو میناک جنین جیهانی را
یاگو ج گروپا دەستپێکش دژوێ تەفگەرێ جهێ خود ناف تەفگەرێ دەگرت و بەرخۆدانی کرد حتا گەها ئاستا شەهادەتێ ئەمشخوا واژی بیرتێنن ئەم بێژن مەها چلەدە وەختی قۆمپلۆکی ناونەتەوید ئەوژی و هەردوو هەڤالێ وێژی گەهان ئاستا شەهادەتێ ئەوژی بەردەوامیە قۆمپلۆ بوو ئەم بێژن هەڤال ئەڤینگویژی وەکی ژنێکی شۆرەشگەر پێشنگتیە vê tevgerê dikir pêşengtiya jina azad dikir berxwedaniya salên demdirêj çiyayên azad da em bêjin ew jî berdewamiya komplola notonê hêbû. Xwazim vê jî bipirsim dewletên komploger dizanin ku yê her li ser fikr û felsefeya Rêber Abdullah Öcalan jinin li her tim jî jin dibin armanc û hedefa we. Rast e bi rastî jî ji xwe em bêjin komploa goçê bû ne erê rêbertî hedef girtin lê ew komploa şexsê Rêber Apo da dixwestin îrada jinê bişkênin ji ber êdî dîtin jin cêşê xwe ava kir avakirina xwe çiyayên azad de çêkir di akademiya de perwerde hatin dîtin bi hezara jin tevlîn vê tevgerê bûn bi berxwedaniya hevala sakîna û hevalê wê rojana em bêjin ev çalekî berdewam kirin rojana em bêjin ev berxwedaniya got hate kirin bi klîpên rêbertî wêneyên rêbertî kombûna wîya got rêhevalê jin bû yê got dixwest yê got her tim digot ez tirbê de jî bim rastî ez nebim jî ez ê azadiya jinê bi dest dixim rastî jî ji ber wilo jî îro wextî bi hezara jin rabû ser piya êdî jin mal hiştel alîkî zarok hiştin alîkî kar û xebata gogirt bi kar û xebata civakê birizgarkirina jinê birizgarkirina gela ji ber wilo jî êdî me dît sîstemên desthilatdar bêhtir êrîş ser îrada jinê kirin bêhtir em bêjin dest avêtin kar û xebata got jin tê de cih digirê em bêjin dihên bi sedên hevalê me li ser rêya li ser erkê xwe gihatin asta şehadetê ji ber wilo jî îro em dibînin çi qasî jî ew êrîşê xwe wa dijwar kir dewletên dagirker sîstemên desthilatdar ji ber bi rastî jî em bêjin li ti dewleta wilo em bêjin jin saziya de cih digirê di rêvebirtiyê de cih digirê sîstema hevserokatiyê de cih digirê di ti dewleta de ev mînakçê nebûbûn lê em bêjin proja Rêber Apo belav bû li her cihê îro em dibînin êgo ji dewletên ji derve însanên biyanî gotên li vê derê mînakê şoreşa rojava ji xwe re dikine noqte noqte dinivîsin gelo çawa dibin hev qas şert û mercê giran da dibin ve qas êrîşên giran da 10 sal 11 sal ji emrê şoreşê hew qasî jî we kombûnekî çêkiriya hew qasî jî bi hezara jin hatine perwerdekirin dihan em bêjin meclisê jin hatin ava kirin em bêjin ji ser asta Bakur û Rojhilatê Sûrî heta em bêjin ji derveyî Bakur û Rojhilatê Sûrî menatiqê Sahel Şamê Tartus Hims Banyas li her cihê îro jin tên nêrînê xwe têne ne ziman ji xwe bi rastî jî em vegerin berî 24 sala em bêjin axaftinê me jî ji xwe taybet ser komplona em bêjin komploa goçê bû jî bi rastî di not û nihê de ji xwe berî wêne jî hezirî jêr hatin kirin em bêjin hedefgirtina Rêber Apo dîtin îro tevgerekî îdî xwe birê xistin dike kombûnekî li dora xwe çê dike ji ber ew tevgera got hew qasî kombûn li dorê çêbû dewleta dagirker bi rastiya got îro li her derî em bêjin şer û pevçûn û ew ne dîse jî destê wê li her cihî tê de heye û me dît yanî şoreşê meyberê çawa hatine tinekirin serokê meyberê rêberê meyberê bi rastî jî em beşna xwe li ber wa titewînin însanên got ket kirin ji bo
وی گلی هاج ظلم و زوریش بندستی بگهنن آزادیه ام بیجن اشتنبونه ایدی ناوی کرداجی نبو لی براستی مخابن بلکی عمرنا شورشنا مهابون نهیفک جیبون او ریبری متنه کرن دار وکرن خواستن عینی ریبر آپوجی بویره وقتی او شورش دشکستن براستی جی ایدی به معنویات چه بون دناف گلدا دناف جواکی دا ایرادا واد هاتشکاندن جبرولو جی خواستن گوتن یعنی ما چند شورش شکاندنه اف شورشه هایا بفکری عبدالله اوجلان جی به پارتیا کارکری کردستان جی گرک موی جی تنبکن لی براستی جی چقاسی جی مخطط خود جوار کرن چقاسی جی چند جارا خواستن اختیالاری برتی بکن حتی ام بیجن وقتی دنوتو ششه ده هفال زیلان جا چود ناو قرقولکین عسکره ده ایدی گوت وين نكارن روجا مطاري بكن وقتي ام فكرو فلسفة كي بلكي وي شخصي ري بر ابو ندي تبو اللي او برسفو جو وقتي تهديد دانا اكاديميا معصوم قور قماز وقتي تهديد دانا في تفقري وقتي دانا الشخصي ري بر ابو امي بي اغتيال بكن او جالكيا هفال الزيلان برسفك بجوا تهديدي وارا ام بیجن هوال ویان سوراند دوی مهبری و بسه روژا ام بیجن سالوگرا شهادت آویجی بو ام بیجن جنکی گو ویجی ریبرتی شخصی ریبر آپو ندیت بو لی براستی جی فکر و فلسفه ناس کر بو الپای و فکر و فلسفه ایدی تبلی تبگرا آزادیه بو و ام بیجن بگرتنا ریبر آپو تجدید السر ریبر آپو جانی خدا بر آگر و قوت از خودکم رحنی اججواکی و گلان را و از دبم خلقه کی جاگر الدوراره برتی گو کس نکار بی روژا مطاری بکه و کس نکار بی فکر و فلسفاری بر آپوش مدور بکه اجبرولوجی ام بیجن نتنی هوال ویان نتنی هوال زیلان ام بیجن بدهان حتی هجماری که هری زیده انسان جانی خدا بر آگر بگرتناری بر آپو ایدی تحمل نکرن چاو اف انسانی هاوی وری گرتن چاو بکوی دستین داگر کرا دا جهری بر آپو ننا بینا چار دیوارا ده جهری بر آپو دناو ولاتا کی آزاد دیا اجبر فکر و فلسفاوی آزادا اجبر ولوجی انسان جانی خدا بر آگر ایدی ریبرتی ریج بر شوطاندنی جیگرد ریبرتی گو از نب شواطر ما از قط نخواستم بلا برخوادانی دوام بکی بلا چالکی و دوام بکن بدستین دیسن کچو خورتی وی ولاتی بدستین حوالی می گو بسالی دم دریج در راستی چیاین آزاد دا برخوادانی کرن تا کوشین کرن ام شاهده وارو جانا براستی اگر ام وارو جا نئین بیری نئینن ام وارو جا نئین نبیرا خوا ام نوگرن دیرو کا نوتو نهی ام وگرن دیرو کا نوتی سرهلدانی باکوری کردستانی وقتی وا تانزیری وا پیل انسانات کرن مجی انسانا بعرده ودمان براستی جی امین نکار بنهانی رینی خوا ما چقاسی دست کفتی ستاندن ما چقاسی حتی جوی ساعتی حتی نها جواکا ما گاو پاش دنا آویتن روزانه گاوا پیش دتا ویجی روزانه برخدانیت که روزانه تکوشینیت که روزانه سوزی خانود که ام گره که هر تم دیرو که خواه گرن دیرو که خواه بین زمان حتی ام کار بن نهاجی سوزی خواه روزی دیرو کی را امنو بکن ام بیجن او دارا فیکی او دارا آزادیش مره هاتی چاندن املی خودی در کبن ام حموجی نهر یکی دستی خواه بیجن چقلکی و بشکینن ام حموجی الوی داری ببن خودی اگر ام الوی داری نبن خودی امی بیجن امی نکار بن پروژاری بر اپو بسر بخن امی بیجن امی نکار بن سازی خو جواکا خو پرورده بکن فکر و فلسفاری بر اپو پرتوکی ری بر اپو بانگوازی هم جاره که دی جواکی رهایا اگر ام خودی پرتوکی ری بر اپو در کبن
ام خدیل دستکفتیا درکبن ام خدیل خوینا شهیدا درکبن ام بیجن سالا 2023 وی داوی القومپلو جیوری وی داوی الإيريشا جيوري و ام بيجن شخوا ام بيجن هيدي داعش تندبي شخوا ام بيجن حمله يقول هذا سبيدك اندي سد هاري ما دشاني رازاي وداعش رازاي بدستين قواتي مي قصدي بحمو بيك هاتي خوا ايرو داوي جارك دي بحمله خضرابن جبر هر تم تخوازن چقاسي جهه كي دا دشكهن تخوازن جارك دي إيريشي خونو بكن يعني افحمو جي قريداني خوب قومبلو فيا تجديد نو دكن إيريشا نو دكن لي ام بيجن ببرخدانيا قلب برخدانيا جواكي شخوا ام بيجن هيدي امنيزي بازده شباطي بن روجارش ام بيجن بانگوازيا مش حمو جواكي مرش حمو بيك هاتي گو دوي خاكي دا والهر چار پارچه كردستاني وجدر بي ولاد جي ایدی جنهادا ام چالاکی خو گش بکن جنهادا جی بانگوازی خو بکن گورو جارش ام هر یکی راجن وینین ریبر آپو ام بیجن ریبر آپو نامدا آزادا ام سال 2023 ام 100 سال 21 ام بکن 100 سال آزادیا گلان 100 سال آزادیا جنی 100 سال آزادیا ریبر آپو ام ريبر ابو نتني ام بيجن ام تجديد راست تجديد جرانا لنتني ام تجديد راكن هاجر ما تجديد راكر جارك دي ام قد قبولنا كن ريبر ابو نا بينا چار ديوارا دبمني جبر ايدي حتى سيستم حقوقي دا سيستم نافنا تويدا ايدي جركا ريبر ابو زنداني دنمني عمري خويغو درباس كري 24 سال بکوی 25 دا ایدی گرک ریبر آپود نبینا 4 دیوارا دا نمینه ریبر آپود ناف جواکه کی آزاد دا ناف گله کی آزاد دا شخوا هر تمثلودان ما وقتی ام بیجن بی سروک جیان نابی و او سلودان سر زمانی ما بی جبر مفتا چاره سریه براستی جی مفتا چاره سریه روجهلاتا ناوین دگیراوا امرالی دیا داوی کرنا قومبلو جو إيرو أم السربيا بن هنجي مي بيجن مداوي القومبلو آنيا أم بيجن هجر أم بيجن سيستما نتوا ديمقراطيك ما بسر إخست هنجي مي بيجن مكان جيري بر أبو آزاد كر هنجي مي بيجن ولا ما حمو سيستمي خو بسر إخستن جارك دي براستي جي أم تشخاصي جي وك جوتن أم بين الزمان تيري ناكي انچه خم بکن واری عمل دا گوتنا ما وقتی ما تقو زاروكا 7 سالي حتى كلمة 7 سالي بالشري قالي شورش قالي إيرو أم برخدانيا خدنا في جواكي دا خورد بكن نقاشي ما في مهي محاضرة ما وسميناري مجي براسي وأفن والسر قومبلو بن والسر دمدما أزادياري بر آبو بي جبر إيدي أم قبول ناكن ريبري ما بميندنا بينا 4 ديوارات بنوي اشكنجه هري جراندا وبحمو قرتيه ما فاجي ام بيجن ميناكا شورشا روجافا و الهرسي بارچي ديجي بدي جبر ام نبيجن ولا باشوري مازنجي تام خورزگار كريه براستي جي او هرمي جو روجانا ديس ايريش سرواهي بلا نبيجن ولا تام هات نرزگار كرن ام بيجن بارچي روجلات جي براستي بچروسكا بسكا پورا جنا امينيگو شورش الويدي جيل دست دا سرهلدان دست بكرن بشعارة بن درشمية جنجيانا آزادي ام براستي جي جبرولو جي زورا دا گركرا و زورا دستلادارا دچه تخوازن جارك دي شورش مفقرين شورش بري 5000 سال بري يعني ام بيجن جارك دي ناوی چلوزانا نو بکن 100 سالا 20 جارك دي مفقرين اللي بلا باش زانبن و 100 سالا 21 و 100 سالا هر چار پارچه کردستانی بی وقتی مدید الویده دبن چقا شرطی گران و حصاری و آلو زیده جی 11 سال همو پیک هاتی خو ولویدی خو پرورده کرن ام بونا خوی سازی خوی ریو بریا خسر افری و بریا خسر همو پیک هاتی آوابو جبر هلوجی اف ایریش بهتر زیده دبن
yani sistemên desthilatdar dibêjin gelekî got çawa wê xwe birêve bibe wê çawa sîstemekî ava bike sistemên desthilatdar nîzamên bürokrasî dixwazin her tim civakê bi destê xwe tehekkumê pê bikin lê bi rastî jî wê ew xewn û xeyalê wa pêk newin wê civak îdî xwe bi xwe birêve bibe wê civak îdî dawa azadiya xwe bike dawa mafê xwe bike dawa nasnama xwe bike ji ber wilo jî em dibêjin niha îdî rojana akademiyê medagirtî civaka ê xwe perwerde dikin rojana gelê me li ser piyayê rojana me gelê me di semînera de ya rojana gelê me em bêjin ji xwe berî heftîkê jî ev hemla gome dest pê kirî ji bo gom hildina ji raya giştî re û ji heyeta spîtî re îdî rewşa rêbertî ji me re zelal bike û em bêjin meha Şibatê îdî ronî bide bi çalakiya û bi berxwedanê û bi azadiya rêberapo ji xwe em zanin dewleta dakirker her tim êrîşê xwe û tehdîtê xwe nû dike û bila civaka me jî hazir bê got em ti cara xaka xwe naberdin xaka got bixwîna şehîda hatiye avdan ji ber xwestin got herêm vale bibin ev êrîşê wa û belaferê wa bê mirov jî got li ser herêma me rojana tê gerandin ji ber dîtin got çi qasî tecrî tê giran dikin îrada gela naşkê li ser çiyayên azad heta dermanê qedexekirî got pêk anîn îrada gerêlayê me net hate şikandin gerêlayê me li ber şehadetê bûn destê xwe dihildan yanî yan azadî yan azadî û li vê de jî gel serpiyaya em bêjin îro êrîş çê dibin belafer li ezmanana gelê me bi hezara derkevê qada wê ew gelê berxwedanê bê gelê tekoşînê bê wê ew belaferê wa jî wê vale derkevin êrîşê wa jî vale derkevin dîsa jî em bêjin meha Şibatê meha gîreşe li ber me lê em ê berxwedanê û tekoşînê em ê meha Şibatê jî zelal bikin îdî em bêjin ne tenê em bêjin heta Şibata werê nîzik di mehsê mihêdî em berbihêvîne got em rêberê xwe di nav xwe de azad bikin em mînaka şoreşa Rojava niha jî li Rojhilatê Kurdistanê em hazirin piştgiriya şoreşa Rojhilat jî bikirin û Bakurê Kurdistanê jî hemû girtiyê me yê zîndana de em li pişta wan e em berxwedana wa çalakiyê wa silav dikin em gelê xwe li her çarparçeyê Kurdistanê ji derveyî welatê êl serpiya em silav dikin her tim poşman bibin got rêbertî girtin û gel îdî xwe perwerde kir xwe nas kir careke dî em bêjin bimirin komploger bijî berxwedana gela bijî berxwedana her çarparçeyê Kurdistanê bijî şoreşa Rojhilatê Kurdistanê jin jiyan azadî bijî rêberapo şehîd namirin bijî berxwedana Rojava. Belêdeyan de gelek spas dikin ku te dema xwe dama û tu wî mehvana me. Spas dikim ji bo we jî got ev derfetdana me belkî me nikarî bo em tam bên ne ziman jî me got jî divê em bikin warê emel de. Spas ji bo we jî.